السلام علیکم دوستو، میں تہاݙا خادم غلام اکبر سنجرانی، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تھل دامان۔ کیا حال ہے دوستو؟ سدا سلامت رہو، خوش رہو، آباد رہو۔ لالچ ٻہوں بری بلا ہے۔ لالچ انسان دا وقار، انسان دی سوچ مجروح کر ݙیندی ہے۔ ہک چھوٹی جئی کہاݨی، ہک چرواہا اپݨا ریوڑ، یعنی کہ ہک آجڑی، اپݨا اجڑ گھن کے، اپݨا اجڑ جنگلات دے اندر چریندا ودا ہئی۔ آجڑیں دی عادت ہوندی ہے کہ او نال ہک کتا رکھدن اپݨے نال۔ اوں آجڑی نے وی ہک کتا رکھیا وی ہئی، ہک پالیا وی ہئی۔ اوندا قریبی، یعنی کہ او کتا اجڑ دے کٹھے قریب چلدا ہئی۔ اوندا دوستانہ ماحول ہئی اوں کتے دے نال۔ اتھوں ہک انگریز کمانڈر دا گزر تھئے۔ انگریز کمانڈر نے ݙٹھے او آجڑی، اوندے اجڑ دے، آجڑی اپݨا اجڑ چریندا کھڑے، اپݨا ریوڑ چریندا کھڑے، نال ہک کتا وی موجود ہے۔ اوں آجڑی کوں طلب کیتے، اوں آجڑی کوں آکھے، اگر توں ایں کتے کوں مار ݙیویں تے تیکوں میں 1 پاؤنڈ ݙیساں۔ دوستو، پاؤنڈ دی قیمت ٻہوں زیادہ ہئی، اوندے اجڑ دی آدھل جتنا قیمت ہئی۔ آجڑی لالچ اچ آ ڳئے، اوں کتے کوں سݙیے، کتے کوں مار ݙتے۔ اوں انگریز کمانڈر نے آکھے کہ اگر ایندی توں چمڑی چھل ݙیویں تے اے ݙوجھا پاؤنڈ وی میں تیکوں ݙے ݙیساں۔ آجڑی نے سوچے، یار، اتنا تاں میݙے اجڑ دی قیمت وی نہیں کہ جتنا میکوں رقم ملدی پئی ہے۔ اوں اوندی چمڑی وی چھل ݙتی ہے۔ اوں انگریز کمانڈر نے آکھے، اگر توں ایکوں ٹکڑے ٹکڑے کر ݙیویں تے ٻیا وی ہک تریجھا پاؤنڈ تیکوں ݙے ݙیساں۔ اوں آجڑی نے من گھدے اور اوں نے کتے دے ٹکڑے ٹکڑے کر ݙتے۔ جݙݨ کمانڈر نے ݙٹھے کہ اوں ٹکڑے ٹکڑے کر ݙتن تے کمانڈر ٹرݨ پئے ڳئے، دے پچھوں آواز آئی ہے، او کمانڈر مڑ کے ݙٹھے تے آجڑی اونکوں آکھے، اگر چوتھا پاؤنڈ میکوں ݙے ݙیویں تے میں ایندا گوشت وی کھا گھنساں۔ او کمانڈر کھلیے تے اپݨی فوج کوں آکھیسی، تساں انہیں لوکیں کنے ݙردے ہو، انہیں لوکیں کنے خوف زدہ ہو، جئیں اپݨے محافظ کوں چند ٹکیں دی بدولت مار وی ݙتے، چم وی چھل ݙتے تے کھاوݨ تے وی تیار ہے، اوندا گوشت کھاوݨ تے وی تیار ہے۔ دوستو، اینجھے آجڑی اڄ سارے پاکستان وچ موجود ہن، جیڑھے پیسے دی خاطر اپݨے دوستیں کوں، اپݨے بھراویں کوں مار ݙیندن، چمڑا وی چھل ݙیندن اور انہیں دا گوشت کھاوݨ واسطے وی تیار ہن۔ میݙی اے چھوٹی جئی کہاݨی شاید تہاݙے دماغ اچ آئی ہووے۔ اللہ محفوظ رکھے اینجھے دوستیں کنے، اینجھے بھراویں کنے، اینجھے رشتہ داریں کنے۔ اے لوگ، جب تک اے لوگ ساݙے نظام دے اندر ہن، ساݙا نظام چند ٹکیں دی بدولت وکدا رہسی۔ اگر اے میݙی ڳالھ، میݙی کہاݨی تساں دوستیں کوں پسند آئی ہووے تے گزارش ہے کہ میݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن کوں کلک کریسو، تاکہ میݙے خیالات، میݙے ایں دیسی اسٹوڈیو دے اندر ٻیٹھے ہوئے ڳالھیں، کیتیاں ہویاں ڳالھیں تساں تک پہنچن۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ، تب تک۔